احیای طبیعت زنده، بهار عطرآمیز و پرنکهت، با مشام بوی گلهای بهاری و صدای پرندگان با صدای نی خیلی گوارا و دلنشین است. جشن فرخنده نوروز سال نو اجدادان تاجیکان بوده، محض در فصل بهار نکهت‌آمیز تجلیل می گردد. جشن نوروز با زیبایی و طبیعت گوارایش عالم را تسخیر می کند و تمام بیشتر دولت‌های دنیا این جشن را با آیین و عنعنه‌های خاص پذیرایی می نمایند. نوروز با روزگار و حیات مادی و معیشی مردم سخت همبستگی دارد. در تاجیکستان صاحب استقلال ساکنان شهر و ناحیه‌ها جشن نوروز روز نو را با رسم و آیین‌های گوناگون قید می‌کنند. در شهر کلابی ولایت ختلان عنعنه رایج است که گلدختران جمع شده برای به حسن و جمال خویش زیبایی زم نمودن تا تجلیل جشن نوروز مراسم سربافان و اسمکشان را برپا می نمایند. دخترها، من اسم آوردم. بیایید در جشن نوروز همه کسا خودمان را زیبا میکنیم. شکرانه کدام نمودی مبافی را شما نقض میبینید؟ من میده با فکر رو نقض میبینم. چرا میده با فکر نمیکنید و یک تا با فکر میکنید؟ برای که با من یک تا بافتن میزیبد. صبحیه خیلی زیبا شده ای. بین با تو میده با فکر خیلی میزیبد. من این شکرانه را حاضر خیلی زیبا میکنم. نوروز فرخنده پی آغاز سال نو تاجیکان، استقبال سنت دیرینه نیاگان و بیانگر واقعی فرهنگ و معنویات عقیده‌های اجتماعی و فلسفی است. مردم ختلان زمین نوروز را گرامی می‌دارند و سنت‌های والای آن را با طرز خاص اجرا می‌نمایند. نوروز در فرهنگ موسیقی ساکنان این دیار نقش مؤثر دارد. سرود و موسیقی، سرور و طرب در آغوش طبیعت گلریز صورت می گیرد. چنگ و چغانه، نی و لبچنگ به زبان می آیند.
در فصل بهار خرد و کلان، پیر و جوان با لباس عیدانه به جشن نوروز آمادگی می‌بینند. با فرارسی نوروز شب و روز برابر می‌شود. جوانان برای شعرخوانی به باغ و چمنزار رفته برای فصل بهار و نوروز جهان افروز شعر و ترانه‌خوانی می‌نمایند. ای عاشق شوریده دل، نوروز شد، نوروز شد. ای دلبری خوشاب و گل، نوروز شد، نوروز شد. ای خسته زار و نزار، افشان غم را از کنار، بشنو خروش ساز دل، نوروز شد، نوروز شد. بهار آمد دلم باز شاد گردد، به مثل مرغ از قفس آزاد گردد. بهار نو مبارک با دوستان، بهار زیبی دیار تاجیکستان. نوروز شد و گل به چمن جلوه‌گر آمد، از مخچه هر شاخ ندای ثمر آمد. نوروز شد و جمله جهان گشت معطر، از بوی گل و لاله و ریحان و صنوبر. نوروز بیا تو جشن فروردینی، در اوج سمای قلب ما پروینی. پرورده سنت نیاگان هستی، نوروزی وطن نکوترین آیینی. نوروزی عجم بیا که آن یار آمد، آن بلبل شوریده به گلزار آمد. با چنگ و رباب و تار و سیتار آمد، با نی به نوای بلبل زار آمد. نوروز بیا به خاک پاکی وطنم، گل ریز نما زمین و باغ و چمنم. اندر بر عاشقان فرخنده عشق، من عاشق نوبهار و سرو و سمنم. نوروز مبارکترین و مقدسترین عنعنه‌های ملی مردمی بوده، رمزهای آن از قدیم الایام در فرهنگ مادی و معنوی تاجیکان جای دارد. فلک نوایی است که صدایش از صنعت مردم نیاگان تاجیک درک می‌دهد و محض در جشن نوروز فلک سرایان بیشتر به نواختن سراییدن فلک الهام می‌گیرند.
خوش تازه بهار گل فشان آمده شادی به دل پیر و جوان آمده میان مردم تاجیک قبل از ورود سال نوی اجدادی نوروز خجسته‌پی در ظرف‌های مخصوص سبزانیدن دانه‌های گندم، عدس و دیگر زراعت معمولی و از شیره آنها پختن طعام با نام سومنک از دوران کهن معمول است. چنین سنت کهن و دیرین یگان در اندیشه و افکار مردم آزاده تاجیک اندر به سال نوی اجدادی نوروز نیکپی و کشت دهقانی مربوط است. نوروز در این خرم زمین پیام‌آور شادی‌ها و زیبایی‌ها، مایه افتخار ملی و صلح و وحدت پاینده با شکوه و احیای کل آیین‌های نوروزی تجلیل می‌گردد. هر بهار و نوروز تاجیکستان به خود پیک آبادانی و سازندگی‌ها دارد و دوره وسعت کارهای کشاورزی، آبادانی و سبز و خرم گردانیدن محسوب می‌شود. در شهر کلاب ولایت ختلان در برابر خوشی‌ها، بازی‌ها و زیبایی‌ها عنعنه آماده نمودن طعام‌های ملی نیز در مد اول می‌ایستد. رمزهای نوروزی بیشتر در خانه‌های نوروزی هفت‌سین و هفت‌شین گرد می‌آیند. عنعنه‌های رایج است که در جشن نوروز بانوان دسترخوان خویش را با هفت‌سین و هفت‌شین پر می‌نمایند. زنان و کدبانوهای شهر کلاب خوش و خرسندانه با سرود و نوای ساز ملی این پیک فرخنده را پیشواز گرفته برای آراستن دسترخوان ایدانه محض در جشن نوروز آمادگی زیاد می‌بینند و تمامی طعام‌های ملی را پخته به دسترخوان می‌گذارند. در جشن نوروز عنعنه دیگر رایج است. دختران به مراسم خانه براران شروع می کنند. همگان خانه و در خود را تازه و آزاده می نمایند. در دایره سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی ما 3 بهار و 3 جشن نوروز را استقبال می‌گیریم. در جشن نوروز هنرمندان محصول زحمت دستان خویش را به نمایش گذاشته
ҳамагун аз онҳо дидан мекунанд. ҳунари созтарошӣ ва табақтарошӣ ва чӯбтарошӣ инчунин дар баробари ин дигар ашёҳои зиндагӣ сохта шудааст, ки барои тамошобин таъсир бахшида ин ҳунару анъанаҳои хоси миллӣ диққати онҳоро дубора ҷалб менамояд. ҳеҷ не дугонаҷон, ашёҳои рӯзгорро тамошо карда истодам. Яз бо нақшу нигори миллӣ оро ёфтан, ана ҳамонҳоро тамошо карда истодам. ана ин қошуқро бин. пеш падарону модарони мо аз ин қошуқ, ки бо нақшу нигори миллӣ оро ёфтааст, бештар истифода мекарданд ва ҳозир бошад аз ин кам истифода менамоянд. Дугонаҷон, ана ин дидед, бисёр аз модаронимон аз ин дар бораи кӯчаҳо нақш мегузоранд. модарони мо дар танӯр нон мепазанд. Ту дар танӯр нон пухта метавонӣ? Не, ман медонам, ки дар нони танӯр бисёр бомазза мебошад, вале пухта наметавонам. шумо чӣ? Албатта, ман нони танӯриро ҳам дӯст медорам, то ҳам метавонам. Ба ман модарам ёд дода буданд. ҳангоми нон пухтан, вақте ки мо аз ин истифода мебарем, дастони мо намесӯзад. ана инро бин. дугонаҷон, дутор навохта метавонӣ? Не, ман дутор навохта наметавонам. Шумо чӣ? Не, ман ҳам наметавонам. кӯшиш мекунам ёд бигирам, аммо наметавонам, вале бибиам навохта метавонад. биё меравем ба назди бибии ман, ба мо ёд медиҳад. дугонаҷон, рафтем. ман дуторро ба бибиам диҳам ва ба мо ёд диҳад. наврӯз ҷашни ҳамагон асту таърихи кӯҳанро дорост ва решаи ин таърих дар қаври ҳазорсолаҳо буда аз ҷиҳати фарҳанги нодир ва намоди ҳуввияти тамаддуни мардуми орои табор аст. мардуми мо ай даврҳои қадими наврӯза ҷашн мегирифтанд. мисол дар ҷамъ мешиданд, дар як дег далда, дар як дег ширбирин, симанак мекарданд, дар дег оталаи брида мекарданд, рақс бозӣ мекарданд. ҳамаша ба тамоми гуфтаи чишум пешвоз мегирифтанд. раҳмат ба ҷаноби олӣ, ки бо ин ҳунарҳои мардумиро ин чиёро айнав зинда кард, барпо кард. ҳама ба хушию хушвақтӣ ҷашн мегиранд. тоҷикистон сарзамини фарҳангист ва наврӯз дар ин кишвари беназир ҷойгоҳи хоса дорад. тоҷикистон дар радифи дигар кишварҳои ҳавзаи наврӯзӣ дар ҷаҳонӣ гардидани наврӯзи бостон нақши муассир дорад.
анъанаҳои наврӯз рамзи ваҳдатофарии он, инчунин таҷлили ҷашни наврӯз дар таҳкими дӯстиву рафоқат, ҳамдилию ҳамгироии мардумони кишварҳои ҳавзаи наврӯз ва тарғиби фазилатҳои некушоистаи инсонист.